جماعة، alors اللي سقساوني على دريزينا جبل الغور، alors عندها l'accès تاعها ها كيما هاك، شوية طلعه هنايا تشوف تشاهدوا un très beau coucher du soleil. شوفوا هنا vers la montée des montagnes de بريزينا، جبال الغور والغور au sommet de جبال الغور، وين كان هنايا بقايا تاع قصر بنت الخص. شوف ناس كاع راهم هنايا pour apprécier un très beau coucher du soleil ان شاء الله. شوفوا la lune. غادي تشوفوا واحد المفاجأة معايا. Regardez، نعاود نشوف فوق جبل نتاعنا. Regardez، Arizona of Algeria. Je vais essayer نقدم غير شوية parce que من بعد تحسوا روحكم يجيكم ال vertige parce que عالية بالبزاف. ها وانا الناس دايرينها تحت ال bivouac et les autres. Franchement ça mérite جماعة والله. Tchuss، bye bye. Demain ان شاء الله نروحو vers Oran، ان شاء الله نوصلو بخير. Mais jusqu'à maintenant c'est vraiment super. On a visité les meilleurs endroits اللي موجودين في البريزينا، ولاية البيض. نتمنوا ان شاء الله يكون تدعيم في هذه السياحة الداخلية، surtout تشجيع السياحة الصحراوية parce que عندنا ارث كبير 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 بزاف، وان شاء الله تكون تتمين هذه الاماكن السياحية. معكم سميرة comme d'habitude، تلاقاو فيديو جديد ان شاء الله ومغامره استكشافيه مع écotourisme Oran. Bye bye. ولا استناو نزيد نوريكم واحد البلاصة هكا باش ندير لكم حب التشويق. لاو لايف وات. انا عم بالكم ما كاش réseau، c'est-à-dire راكم dans une autre vie، تقدروا تقولوا راكم في المريخ. Alors الجماعة رانا هنايا في جبال الغور. Alors الشمس وراءنا والجبال امامنا. الله c'est une bonne expérience ورحله استكشافيه 100% ناجحة. Alors هاي دي اريزونا الجزائر، elle est à Brésina. C'est très beau. هنايا رانا نتمشوا على سطح الجبل، جبل الغور. Respirez, donnez-vous la vie, donnez-vous l'espoir et continuez à vivre. Regardez هنا الناس، البارح il y avait trop de monde واليوم ça va، اليوم قلوا الناس، mais toujours il y a les groupes والناس جات un peu partout ان شاء الله. وماذا بينا واحد يحافظ على هذه المنطقة، surtout الناس يدير bivouac ماذا بيهم لموا الاوساخ نتاعهم هاك. وجهي. مازال. يحطوك villageois تركي بالعربي. العربية. Notre deuxième jour du bivouac, on est le samedi 31 octobre 2020. وهنا نوريلكم le lieu de bivouac نتاعنا مع طلوع الشمس. الناس راكدة. الفيديو قال لي كاين خرج يبكي. شغل هذا بابور تقريبا عاودي الخشوار. راك كيفات le bivouac تاع هذا ال week-end اسامة خويا؟ عجبك ولا ما عجبكش ولا في la moyenne ولا؟ C'était très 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 bien passé. Avec des سلو de جليلة. تقنتا. نتا سلو. هاو راه سلو. Oh c'est trop bien. بسم الله. بسم الله. رمزي ما ناتش بكري اليوم. ها هو رمزي في la tente. ولات 5 تاع الصباح لقيت البرد عاود دخلت رقيت. ها يا ها. بخير. Bonjour tout le monde. Avant. هيا ساي. اوي لميت كلشي. لا غاية. Alors pour les deux nuitées en bivouac à Jbel Ghor Brézina, ça s'est bien passé. دركا حنا désinstallons le campement تاعنا vers Oran. الحمد لله jusqu'à là فاتت هبال، فاتت شابة الباب بزاف. جابوا هنايا position.